किसी और
خسرو کی قسم تخت سلیمان کی قسم تاج خسرو کی قسم تخت سلیمان کی قسم حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آج خوبا ہم دارن تو تنہا داری دولو عالم میں نہیں کوئی بھی تم جیسا حسین مہتابا کی قسم میرے قسم مہتابا کی قسم میرے درشاں کی قسم رب آکھیا میرے آ محبوبا رب آکھیا میرے آ محبوبا میں تیرے ناز اٹھانا وا جلوائے جانا کی قسم یا نبی نور